مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم مشاهدينا الكرام في هذا الدرس الجديد، وهو عبارة عن نص، وسأستعمل فيه partout partout في كل مكان، quand عندما، dans تعني إلى أو في. إذن سأركب نص وسأحاول أن أغير في النص كما أشاء. سأغير النص كليا وسأساعدكم على كيفية كتابة النصوص، وأيضا كيفية تركيب جمل يستعملها الفرنسيون في التكلم باللغة الفرنسية. إذن هذا الدرس ضمن قائمة النصوص الفرنسية. من أراد مشاهدة جميع القوائم أو من أراد تعلم اللغة الفرنسية في 3 أشهر فيكفيه الضغط على الروابط أسفل الفيديو في خانة الوصف وفي خانة التعليق. في خانة الوصف وفي خانة التعليق يمكنك الضغط على الروابط لتعلم اللغة الفرنسية. إذن مترجمة للغة العربية، الدرس 27. إذن سأبدأ الدرس على بركة الله. كلارا aime beaucoup jouer avec شوشو. إذن كلارا تحب اللعب مع شوشو. شوشو وهو القط. son petit chat noir. Chouchou ne peut pas se passer de Clara. Il la suit partout. Quand Clara va dans le jardin, Chouchou va dans le jardin. Quand elle va dans la maison, il va dans la maison. إذن لاحظوا معي النص تكلمت فيه عن كلارا وشوشو، أي كلارا وشوشو القط. إذن سأقوم بترجمة النص، وبعد ذلك سأحاول أن أشرح طريقة تغيير النص أو طريقة تركيب النصوص. إذن كلارا أم تحب بوكو أي كثيرا jouer اللعب avec مع شوشو son petit chat noir. son petit chat أي قطها الصغير. son chat قطها. noir الأسود. petit أي صغير أو الصغير. إذن قطها الأسود الصغير. إذن كلارا تحب اللعب مع شوشو قطها الأسود الصغير. شوشو ne peut pas se passer de Clara. حاولوا أن تتابعوا معي فستتعلمون كيف تركبون جمل. مثلا تريد أن تقول كلارا aime beaucoup jouer avec شوشو، أو تريد أن تقول مثلا قط كلارا الأسود le petit chat de Clara أو son petit chat noir. إذن شوشو ne peut pas se passer de Clara. شوشو لا يمكنه الاستغناء عن كلارا. المعنى العام il la suit partout، ويتبعها في كل مكان أو يتبعها في كل مكان. quand Clara va dans le jardin، quand عندما Clara va dans le jardin تذهب كلارا إلى الحديقة. شوشو va dans le jardin. يذهب شوشو إلى الحديقة. سأشرح هذا بدقة وسأعلمكم كيف تركبون الجمل، فقط الآن أقوم بالترجمة. quand elle va dans la maison، إذن elle هنا تعود على كلارا. quand elle va dans la maison أي عندما تذهب إلى المنزل. il va dans la maison، إذن هنا il تعود على شوشو. يمكن أن نقول شوشو va dans la maison. يذهب إلى المنزل، هو يذهب إلى المنزل أي شوشو القط. إذن قمنا بترجمة النص. الآن سأقدم لكم الكلمات الأساسية
وبعد ذلك سأقوم بتغيير النص كليا. إذا قلنا partout في كل مكان dans وكون هي الكلمات الأساسية التي استعملتها. يمكن أيضا أن ندخل avec و ne pas. إذا dans إذا هنا تكلمنا عن الكلمات الأساسية avec مع ne pas تعني لا أو ليس أو لم. إذا تعني لا chouchou ne peut pas أي لا يمكنه. chouchou لا يمكنه. partout أي في كل مكان. dans في quand عندما واستعملت quand على مرتين. إذن هنا استعملنا كلمات أساسية مثلا. وأيضا سأتكلم عن لا كونجيغيزون. سأحاول أن أغير من كلاغا إلى مثلا كلاغا إي كريم، كلاغا إي سعيد، كلاغا إي فريد، أو نحن نو فو. إذن كلاغا قلنا يمكن أن نعوضها بآل. لاحظوا معي آل الدرس مهم جدا. ألام بوكو جوي. ألام هنا نتكلم عن كلارا تحب الآن le présent jouer avec chouchou. Son petit chat noir chouchou ne peut pas se passer de Clara. Il la suit partout. Quand Clara va dans le jardin, chouchou va dans le jardin. إذن quand Clara va سنغير مثلا Clara et Karim vont. وهنا سنقول ils vont dans le jardin. quand ils vont dans le jardin. إذن سأحاول أن أضع نص. إذن سأكتب مثلا قلنا كلارا. إذا أضفت مثلا مثلا يسار. إذا أضفت يسار، إذا أردت أن أقول كلارا يسار أي إيل. إذن كلارا يسار. هنا قلنا الفعل aimer au présent. كلارا يسار الفعل الأول الذي قمنا بتصريفه. كلارا يسار j'aime أنا أحب. tu aimes il aime nous aimons vous aimez ils aiment. Clara et Yasser aiment beaucoup jouer avec chouchou. لن نقول son petit chat noir. leur petit chat noir. إذن leur غيرنا l'adjectif possessif أي صفات الملكية. leur mon petit chat, ton petit chat, son petit chat, notre petit chat, votre petit chat, leur petit chat. إذن leur petit chat noir. قطهم الصغير الأسود. chouchou ne peut pas se passer de Clara. نقول chouchou ne peut pas se passer de Clara. Yasser il la suit partout. quand Clara et ياسر حاولوا أن تركزوا معي فسأغير فقط الأشياء التي ألونها بالأزرق. vont هنا الفعل aller مصرف إلى الحاضر. la conjugaison du verbe aller au présent. vont je vais أذهب tu vas تذهب il va يذهب nous allons نذهب vous allez تذهبون ils vont يذهبون dans le jardin في الحديقة أو إلى الحديقة. quand Clara et Yasser vont dans le jardin chouchou va dans le jardin. إذن va تعود على chouchou لن نغيرها. quand elle سنغيرها بإيل لأن ياسر وكلارا تعوض بle pronom personnel il. إذا غيرنا il. إذا ما دمنا قلنا il نقول ils vont dans la maison. quand ils vont dans la maison il va dans la maison. إذا هو لن نغير منه شيء.
il va chouchou il va dans la maison. إذن لا نغير في الجملة الخاصة بشوشو شيء. إذن كلاغا يسار aime قمنا بتصريف الفعل aimer إلى الحاضر إلى le pronom personnel il أي الضمير الشخصي il. Beaucoup jouaient avec chouchou. Leur petit chat noir. Chouchou ne peut pas se passer de Clara et Yasser. Il la suit partout. Quand Clara et Yasser vont dans le jardin, Chouchou va dans le jardin. Quand ils vont dans la maison, il va dans la maison. الآن سنستعمل مثلا Clara et moi. إذن nous. إذن هنا أتكلم عن nous. Clara et moi aimons. نحب. aimons. Clara et moi. هنا يمكن أن نعوضها بنو. إذن سأغير فقط ما غيرته. aimons. leur سأقول notre. ويسار سأعوضه بمoi. وavant سأعوضها بallons. وil سأعوضها بنou. Clara et moi nous. وavant سأعوضها بallons. Allons. Nous allons. إذن Clara et moi aimons beaucoup jouer avec Chouchou. Notre petit chat noir. Notre petit chat أي قطنا الصغير. Notre petit chat noir. Chouchou ne peut pas se passer de Clara et Yasser. Il la suit partout. Quand Clara et moi allons. إذن عندما كلارا وأنا نذهب dans le jardin إلى الحديقة. Chouchou va dans le jardin. Quand nous allons dans la maison. عندما نذهب إلى المنزل il va dans la maison. أي يذهب إلى المنزل. إذن nous allons dans la maison يمكن أن نقول نذهب في المنزل. il va dans la maison يذهب في المنزل أي يسير في المنزل. ويمكن أن نقول يذهب إلى المنزل. إذن دون تعني إلى أو في. إذن تكلمنا عن كلارا et moi. يمكن أن أقول moi فقط. أريد أن أتكلم عن نفسي. moi سأقول j'aime. moi j'aime beaucoup jouer avec Chouchou. J'aime. Toi, tu aimes. Lui, il aime. إذن moi, j'aime beaucoup jouer avec Chouchou. Mon petit chat noir. Chouchou ne peut pas se passer de moi. لا يمكنه أن يتخلى عني أو أن يستغني عني. Il me suit. عفوا سنغير هذه أيضا. Il me suit. Il me suit partout. Il me suit partout. أي يتبعني. Il me suit partout. يتبعني. أو il ne suit partout. يتبعنا. Il vous suit partout. يتبعكم. إذن il me suit partout. Quand Clara. إذن سنغير quand Clara. Quand moi je vais dans le jardin. Chouchou va dans le jardin. Quand je vais dans la maison. Je vais dans la maison. Il va dans la maison. إذن moi j'aime beaucoup jouer avec Chouchou. Mon petit chat noir. Chouchou ne peut pas se passer de moi. Il me suit partout. Quand moi je vais dans le jardin, Chouchou va dans le jardin. Quand je vais dans la maison, il va dans la maison. إذن la conjugaison هي مهمة جدا لتركيب النصوص أو لتركيب الجمل. يمكننا تقسيم هذا النص إلى جمل. Moi, j'aime beaucoup jouer avec Chouchou.
جملة أولى. إذن chouchou ne peut pas se passer de moi. Il me suit. يتبعني. Quand moi je vais dans le jardin, chouchou va dans le jardin. Quand je vais dans la maison, il va dans la maison. إذن يمكن أن نقول مثلا هنا il aime. في آخر الدرس أطرح سؤال. Il aime beaucoup jouer avec chouchou. يحب كثيرا اللعب مع chouchou. Son petit chat noir. Son petit chat noir. Chouchou ne peut pas se passer de lui. Il le suit. لماذا استعملنا le؟ لأن هنا il. وإذا قلنا elle سنقول il la suit. إذن il le suit partout. Quand il va, quand il va dans le jardin, chouchou va dans le jardin. Quand il va dans la maison, il va dans la maison. إذن quand il تعود على il وليس على chouchou، تعود على الشخص الذي أتكلم عنه. إذن أنتم ستستعملون tu، ستكتبون باستعمال tu aimes. إذن ماذا سنكتب؟ aime الفعل aimer كيف سنصرفه إلى الحاضر؟ وأيضا ماذا سنضع مكان الصون؟ اكتب فقط إن كنت تريد أن تكتب النص، فيمكنك كتابة النص بأكمله باستعمال tu. وإن كنت تريد أن تكتب فقط الكلمات التي سنغير، اكتب فقط الكلمات. إذن tu aimes. ماذا يمكن أن نغير في مكان son؟ ماذا سنضع في مكان son؟ وماذا سنضع في مكان le؟ وماذا سنضع مكان lui؟ chouchou ne peut pas se passer de، نقول de moi يعني عني. de إذا استعملنا tu نستعمل شيء آخر، وإذا استعملنا il de lui. هنا مكان le ماذا يمكن أن نستعمله؟ tu. إذا قلنا tu ماذا يمكن أن نستعمله؟ وأيضا مكان il va ماذا سنضع؟ ومكان أيضا il va ماذا سنضع؟ إذن حاولوا أن تكتبوا فقط الكلمات، أو يمكنكم أن تكتبوا النص. وإن كتبتم النص بشكل صحيح فأنتم تعلمتم اللغة الفرنسية وأصبحتم في المستوى المتوسط. حاول أن تعلم نفسك، حاول أن تغير طريقتك. إذن أنتم ضعوا بوز واكتبوا هذا في التعليق أو في مذكرة، وأنا سأقوم بالتصحيح الآن. إذن tu aimes avec S. إذن tu aimes beaucoup jouer avec chouchou. Ton مكان son سنضع ton petit chat noir. Chouchou ne peut pas se passer de toi. أنت de toi. Il te suit أي يتبعك. Il te suit partout. يتبعك في كل مكان. Quand tu vas. إذن va avec S. Quand tu vas dans le jardin, chouchou va dans le jardin. Quand tu vas avec S. Quand tu vas dans la maison, il va dans la maison. إذن من السهل بمكان أن تستعملوا la conjugaison لتغيير الفقرات أو الجمل. إذن tu aimes beaucoup jouer avec chouchou, ton petit chat noir. Chouchou ne peut pas se passer de toi. Il te suit partout. Quand tu vas dans le jardin, chouchou va dans le jardin. Quand tu vas dans la maison, il va dans la maison. إذن مشاهدينا الكرام، أشكركم على تتبعكم لهذا الفيديو.
أريد أن أقول لكم مرحبا بكم في المدرسة الخاصة لتعلم اللغة الفرنسية مجانا. لمتابعة برنامج تعلم اللغة الفرنسية للمبتدئين من الصفر يمكنكم الضغط على الروابط أسفل الفيديو في خانة الوصف وفي خانة التعليق. هناك رابط للقواعد وأيضا رابط للحوارات. ستجد مجموعة من الحوارات. قائمة القواعد هي مهمة جدا، وأيضا قائمة الحوارات والجمل والنطق والسماع كيف تنطق اللغة الفرنسية، وأيضا القصص، وأيضا الصرف والتحويل. إذن يمكنكم مشاهدة مجموعة من الدروس وهي مهمة جدا. وأيضا لمتابعة برنامج تعلم اللغة الفرنسية المستوى المتوسط. نحن تكلمنا عن مستوى المبتدئ وأيضا سنتكلم عن المستوى المتوسط. يمكنكم مشاهدة جميع القوائم بالضغط على الروابط أسفل الفيديو في خانة الوصف أو في خانة التاريخ. ويمكنكم أيضا مشاهدة الجمل الأساسية في اللغة الفرنسية، الجمل التي يستعملها الفرنسيون للتكلم باللغة الفرنسية. ويمكنكم أيضا مشاهدينا الكرام الضغط على جيم والتعليق على الفيديو بما يناسب الفيديو، ومشاركة هذا الفيديو عبر الواتساب أو الفيسبوك أو تويتر لكي تعم الفائدة ولكي تساعدوا القناة على أن تستمر. ويمكنكم الضغط على اشتراك. اضغط على اشتراك واضغط على زر الجرس أي فعل زر الجرس ليصلك كل جديد. وشكرا لكم، وإلى لقاء آخر فيديو آخر إن شاء الله.